ابا ترا چون سوب سرا ترا ٹوک ٹوک ہوئی چی تو میں واب خراب کو تو برو مسک چوپے وا۔ اے چنو ہم چوپانے، میدہ شر ورانے۔ اے میدہ تو آسنا وان کا دوشیت، تی میدہ ایشان شر کنا۔ اسے من نہ چوپانے دوا نہ وراں۔ شکر الحمدللہ۔ ابا، ایشی و ڈیٹ شتے تو یہ وارتا۔ من تو میں ڈیٹ چیئے؟ ڈیٹ مدتا گوشاں، مدت۔ مدت و منی شتا میں زندگاں۔ تئی بلکیں کاغذ داراں، دنیا دوائی آورت کو داتگاں، لوگ پورو اسٹوری تئی میدان گشر نبی۔ تو اڑو بوت سو آرام کن، رو بازار موبائل سٹ مٹ کنا ہو۔ دیر مکن، جلدی بیا، منا بار بیر محمدی کا سکی نہ ہوتی برا لیتا۔ اوچی پنچ رندا کس نماز نہ کن، تو رو پنچ رندا ہمیں براتا ہوتی چارگو ہاتی ہیں لاپا۔ نہ گوشے، نہ گوشے، تیلک منی تو برات منی میں یا۔ چتو برات ہمیں یا، سجیاں حقی میں لاپائیں، بڈمبرا ہمیں۔ مشکت میں اے نا بچا، ترا صبح سرا ڈوب ڈولے ما و سیر کتگاں۔ یا کوئی تو ڈوکور بڈائیں۔ ابا تئی کرا ازم عزت جن نے، اگاں نی من گلکارے بہ باں، دنیا مشہور باں، نام تئی روشنائی بی۔ تو روژنا کنوکے لوگا بلپے ما کا شپا ما کوڑا سنو، من نام روژنا نہ لوٹی، گلکارا نگنا ڈانگر بجم پہ۔ قسم ہے تو ہر چیز دخل اندازی کنے۔ ما وا استان ہیں ترا ڈولے بڈائیں ڈیپ ڈیپیں، من بیگ محمد ہاں، او ای بازار من عزتے ہا، تو ڈیپ ڈیپیں ترا۔ ابا تو قسم ہے اچھا نہ لے، منی دل جنتوگی، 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 سیرا جنتاں، تو من زامات ہوں نہ کنے، پورے بازار لونڈی کو پش کپتگیں منا۔ سیر من چو ما لوٹ۔ بس ایں کہ من سیر کو ہو، سیر ہپتمی روچ منی ویزا درا مشتاں دبی آؤ، من کار کو، من کار کو، ہر یا دبی والی چھٹیاں واپس بھی نا، من جنینا پہ دوستی دو دو کاغذ گوں کو، وہدین پنش بیتا نا، دنیا من جہازا یہ نیاتکے تا پیسرا لڑتے شتے ماتے، تو من ترا دوست نبی تو نظیرا۔ انگا تو سیر کنے؟ سیر، بلام سیر، سیر کرنا۔ واہ یار، واہ۔ واہ استاد، واہ، واہ۔ دیما گوش دار۔ واہ استاد، واہ۔ ہاں؟ اوف، چشیں بلے لاپ رچاگ۔ قسم ہے چشیں لاپ رچاگ، منی راگ خراب بی، چونیں راگ۔ کلام بی ترا یار، منگو بلکہ زمین چڑھنے چشیں تچاگ۔ سلام علیکم ناکو۔ وعلیکم السلام جی۔ ناکو من کم دم کمڑا ریسیا گپتا۔ من تو ترا ریسیا گپتا؟ من کلندر بگی سالی بیشی اللہ نام نہ گپتا، اشی دم کار کنا۔ وسر گوشی بچو، یا سالے مردی ڈگارا بو، ما ہما کنڈ سرا اوشتاتگتاں، ما دمیجا ہما جاہا آپ اوشتات۔ او ناکو چوشیں دا منی گردن وش بی، ما شتاں۔ بیجل من شو مطلب دمکانا۔ پو چوشیں دروگ۔ مرچی منی حالا ما وتی موبائلاں پیتیا بکناں، اشیا دیدا وا۔ بیگ محمد، گوش دار۔ یار رندی وجہ مرتاں۔ پیر محمد ءَ، بے عمریں داد محمد ءَ۔ بلے۔ گڑا ما روگا تی گوادرا۔ ہو۔ ما ایٹی تگل لڈتگا۔ ہو۔ ہمیں دوستان دوری ملے۔ بلے۔ گڑا واجہ ما شتیں گوادرا۔ ہمودا وتی تگل دو کتاں بہا۔ ہو۔ گڑا آئیگا ما اتکیں ماہی لڈے۔ گوادر نے گڑا۔ اے ماہی لڈے۔ تو ساری ہم کس منی کرا ابرے آورتگا تا ہوشے نی۔ ماہی لڈے اتکے گوادر نے گڑا۔ ہمیشہ ہم، ہو، ہم ہو۔ گوادر نے گڑا۔ ہو۔ گوادر نے گڑا واجہ ما اتکیں، گڑا ما مردماں گو ما جم متا۔ ما بیچارہ، نندیں۔ بیچارہ۔ آہاں گو ما نندیں۔ ہو۔ آ نشت ما گو شما کہ نندیں، ما رواں۔ بلے۔ ما رواں۔ ہو۔ تو روے ما کہو۔ ہو۔ گڑا ما واجہ اتکیں پشار تو دیتا، پشارا۔ زیارت ہے؟ ہاں۔ ہو، دیتا۔ ہمیں پشارا کہ ما کو سر بیتا، ہو۔ من ہشتر پاس ملک کپ کرو۔ بیچارہ۔ ہشتر کے پرو۔ ہو۔ نمن لے۔ ہو۔ انتظار کو مردمی کے بس۔ ہو۔ مردم کس نیا۔ بلے۔ کس نیا۔ انی چے ٹیم ہے؟ ٹیم ہے اصل مغرب ہمیں وہدی۔ بلے، بلے۔ ہمیں وہدی۔ ہو۔ ٹیم گڑا ہمیشی گڑا ما ہشتر کو بڈا۔ ہو۔ ہشتر کو ما بڈا کو کپان، ہو۔ دوران، ہو۔ ما اٹکا گڑا راہا۔ ہو۔ اچھا۔ ہشتر تی بڈا آیا؟ ہو، ہو۔ کپان دوران تے۔ ہو۔ ہمیشی۔ ہو، ہو۔ ہشتر کو میں بڈا، ما ہو۔ کپان دوران اٹکا ہمیں چی ہے جاگہ نام؟ کوچو۔ کوچو ڈنڈ۔ بلے، بلے، بلے۔ ہو۔ ہمیں کوچو ڈنڈ ما اتکو سر بیتا۔ ہو۔ ادا من نیست گڑا، من نیست گڑا دم کو۔ ہو۔ ترا گڑا پرجگی زورے مان بیتا گل ماما۔ اے بلان گوشتے گو بارا پیشالا بڈاکتا اور تو کوچو ڈنڈا۔ ہو۔ گل منی کا گوشتا۔ گل ماما ما دویا اولی چوٹیاں پیدا کتاں۔ ہو۔ اولی چٹیاں پیداک اتاں، گڑا منا یاد ایں کہ انگریزی تاریخ ءِ 22 تاریخ ءَ ہمے ٹکٹ ءَ۔ 22۔ ہو، ہمے روچا بی ہوری۔ ہو۔ ایئرپورٹ ءَ مارا کینسل کو کہ یبری بلوئے، مرچی ہوریں جہاز چست نہ بی۔ ہو۔ 24 تاریخ ءَ گڑا مارا واجہ جہاز ءَ سوار کو، اے زمانگ ہمیش بی کہ تربت ءَ جہاز نہ بی، مارا گوادر ءَ ایر کن۔ گوادر ءَ؟ ہو، گوادر ءَ۔ ہو۔ گڑا ما جہاز ءَ سوار بیتے مانی گالے۔ ہاں۔ لوگا روگا ایں۔ ہاں۔ 2 سال و 5 ماہ و 25 روچ میں دبیاں ایں روچا۔ اب۔ او۔ ہاں۔ گڑا میں روچا سوار بیتا، ما حساب کو نا۔ ہاں۔ 2 سال و 25 روچ۔ ہاں۔ ہاں۔ ما واجہ گھنٹہ راہ اتکیں۔ جہاز توکا۔ ہاں۔ ہمے جنکوکاں لاتے تو نہ اتکاں جہاز سوار نہ بیتگے نا۔ ہاں۔ شربتی کاراں، ہاں۔ اخبارکی کاراں، ہاں۔ جہاز صفائی کنا سیٹ کو میٹ کو۔ ہاں۔ ایشی ہمارا شربت دا۔ ہو، روح افزائے۔ ہاں۔ ہو، سوپ ہم روپیا ہو۔ ہاں۔ ما وا۔ ہاں۔ اندازہ نیم گھنٹہ گواز من دی ہمے جنکوکے روچو مجھے کو پیدا کے۔ ہاں۔ یا۔ ایشیا چون بی؟ گوشی بیائے کہ جہاز ءَ اعلان کتا کہ جہاز خراب ایں۔ خراب؟ ہو۔ جہاز ءَ نندگ ءِ ہچ امکان نی۔ گڑا تو چون کو؟ دستاں گوشی برزا کنے دعا لوٹے۔ ہاں۔ ما الحمد، قل ہو اللہ، الٹا سلٹا وانتا، ما گڑا ملایو نہ۔ نہ، ہاں۔ گڑا واجہ ما رہے میں جنکو، رہے ما انگو آنگو شور شرابہ باز بی۔ ہاں۔ اعلان بی میں کان دفعہ۔ ہاں۔ من شنتاو کے گوں دو دانہ دزمالی ماں۔ ہاں۔ چار دانہ مشینی دپاں۔ ہاں۔ ہو، جوڑی بوٹاں، یا شریں ریشمے مانے۔ سنگتی ءَ کاگدے رد داتگا۔ ہاں۔ اشتر سرم سات سستا پہ من ریشمے بیار گوں۔ ہاں۔ الکاپینے من گوں۔ ہاں، ہاں۔ چونڈے من گوں ترا دیاں، ہمے گپے نا۔ ہاں، گڑا، ہاں، ہاں۔ ہو، گڑا۔ گڑا چون بی، ہاں۔ گوشی بیا اے کہ وڑے بکنے۔ ہاں۔ اے کپو کائی کنے؟ یا اللہ پا، ہفتگے آزمان، ہفت بگے گا، اے جہاز رنگے ما کجا اے کپت کنے؟ بے ماما بجائیں ایڈیا اے۔ ما بلوچی تا، ہاں۔ من تو کھڑکی دپایاں۔ ہاں۔ ہو؟ ہاں۔ شام ما توکی ما جہلا چارے نا، چو دیر نہیں۔ دات کو ظاہراں۔ شانتا ما پاک کو، میں وائر ما کشے، میں کھڑکیا باز کو، میں لگوشاں بیتا۔ ہاں۔ باور بکاں۔ باور ہے۔ ما ایر اتکاں داں منی پاد کادانی کہیریا کپتاں۔ کادانی کہیریا؟ ہاؤ۔ ای وائر ما زو می کادانا ما باز۔ ہاؤ۔ سمجھتے؟ ہاؤ، ہاؤ۔ بس جہاز مودا درنگ بی سجے مردم ایرو شان بیتاں۔ یکو یکا۔ روچ مرچی کا جہاز مودا۔ مرچی دوئیں برا دیم پہ دیما گوجگو گواتا دیگاں دل مراد بیتا۔ ابا باغا من کار نہ کناں، پا بچکے بدار۔ سکے ہمکی ہے تو۔ زانا چی دبی ایں بدویاں پرے دہیں مچانی واسطہ بچکے بداراں؟ بچہ من ماہی 10,000 کلدار لوٹی، منا زر کجیں؟ ابا 21می کرنے مس مس چنے کنجوس توے۔ من نزانتا، من زراں حیرات کت نہ کناں۔ اگاں من کنجوس کہ ہم واک کٹتگاں۔ سوچشیں زر تو میں یک واہگے ہم پورو نہ کنے۔ واہگاں تکا پورو کنا، ادا بعد نا، جلدی کا کار کن گرم بی۔ من ہنچو دم برتا 500 دی دے من کار کنا، 500 ندی کار جند من نہ کنا۔ روے برو، شپا پدا دوتی دوزہ پر کنگا میا۔ مزنیں بریانی کبابی تو من داتا، شپا کرکی بٹاں، صوبا چاو نگنا، سیرے کاشو خون تو نظیرے کہ جانا وٹامنی بتری۔ تو اللہ شکرا بکر کہ ہمیں کور کھستاں۔ کور کھستاں، گڑا کاری بان۔ او۔ مرچیگیں دور چوکاں ہوں نالتیں۔ منا یار ازمکاری سک شوق ایں، بلے ابا ہچ شوق نہیں۔ ہو یار، تئی کجام آواز سک وشیں۔ ہو یار، گڑا مرچی گانا ہی بی بی۔ گانا جنگا چہ پیسر من راگا گوشدار۔ تو ہم گوشدار۔ واہ، واہ، استاد، واہ، زبردست، زبردست۔ مرچی یار پدا نہ بی۔ لاپ یار پدا شور ہے۔ دگہ روچی پارٹی۔ اے شریں گلوکارے، ہما ٹیم کہ راگ جنگ لگے، لاپی شوری۔ وسرم روزگار برتا شوما۔ ابا، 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 ابا۔ ہاں، پادا، پادا، پادا۔ پادا۔ ہاں، ترا حیرت تو نہگا ہوں ناول لگائے؟ ابا، یہ کرکیں بٹا مارا زردوئی کی داتا، اللہ جسے دے چٹنی بزیر، کرکیں بٹ کو چتو زانا وشاں۔ چٹنی وانچو میدہ خراب کن ہو، بلے تو منا سکیں بیٹیں بیا وابا پاد کو۔ انی ما اچی وابے گندگا تنا ما ڈبیانی عرب کرا کارا ہے تر بابے گا، 4000 درہم منی تنخواہ ہے، مرد منا زراں دیگا یا، واسطے کسگا کنگا تو منا وابا پاد کو۔ ابا سوچ تی زراں، دبی پنش کو اتکے 20 لکھ کلدار تو گئے تو 1 لکھ منا دک، ما گاڑی بزیراں کارباری بکنا، دکان پا بکنا، 1 لکھ کلدار تو منا دک۔ ادا کاروبار کجے؟ کاروبار نہ بی، کاروبار نہ بی تو زراں تو گما کنے تو۔ ابا ترا کنجوس کے حد توان ہے۔ تو چوکا منا گاڑی زیر بتے، من ڈیزل کشاں۔ ڈیزل شر نہیں، اچانک گاڑی بم بکن زر گم نہ بیتا۔ شر منا 50,000 کلدار بدے، ما پسو زیراں بہا کنا ادا اودا۔ پس نبی، پس بیماری کپتا، چار دمی رو زر گار نبا۔ شر گڑا دکان کشاں کپنے تو وشے۔ تاکہ بیوقوفی ہے تو، سال سرا بارے مردم مری نہ مری، انچو زر ما بند کناں۔ شر مرو سادے گٹ کناں، وترا کشاں زر تو ندی، شر وشے۔ من ریشما مادی رو چلکے کنے۔ لاڑی مزار ہمہ میتھم بانو، سبزیں سیگار، شابان غلامی، بورا بیاری، او شابان غلام، بورا بیار، بیار و بیداری، من تیرا برو جاشودی کن۔ شیرین۔ ابا، ایشی بند کن، منی سر درد بند۔ شار شانہ ہو۔ اصلی بلوچی ہمیشہ ایشاں تو سر درد کہاں۔ ابا، اصلی بلوچی ہے نا، اصلی بلوچی ایشاں گوشدار۔ اینی سوتن دو زاناں، نگو ڈنا بوتا۔ ایشانی گوشدارگا دل چہ انڈالاں سبز بی من پہ۔ منی دل سبزی واسطہ، انگا من مولو کمالانا گوشداراں شرتریں۔ کمالان من سمجھانے، تو تیگا بند کن، من تیگا چالو کناں۔ منی بند نہ بی، وتیگا بند کن۔ تئی کہ بند نہ بی، ابا گڑا زیر برو ڈنا گوش دار۔ نباشر گل علماء سوتاں۔ پتا گوشے، ریڈیو چست کنے، ریڈیو سر گئے جنا۔ واجہ بے مما، من گوشاں کسانی تر شکار شوق بیتے تو بلائیں شکاری بیتے بلے۔ شکار؟ شکار و ما، شما چوک کے شکار بزاں ما کتا۔ تئی بچہ نام کئے؟ یاسر واجہ۔ یاسریں، بلے شما چوک کے کسے آ گوش دارو۔ یار رندے من ٹوٹویں تپنگے گوں، ما برزادہ نلی بنا۔ ٹھیک؟ ما شیرے دی، ما پشت کائی ماتر رہے تو۔ پیسرا ما شیر لیٹے بور رہے۔ ٹھیک ہے نا؟ پدا ما ماتریں، پدا ما دیم پاد برے، پدا چپیں پاد برے، پدا راستیں پاد برے، پدا ما آخری گوش برتاں۔ اے شکار کہ ما کتگ شیر ء، اے منی زندگی اولی شکار ء ہو۔ گڑا واجہ سر تو چٹیں با برے؟ سر واجہ پیسرا ایک برتگ۔ واجہ من زاناں ترا قصہ بازینے یاد۔ قصہ من ہنچیں دراجیں یاد، چدا تاں تربت ء باں۔ یکے بیار نا۔ شما ہم شیطان ہندیگیں دور بچا۔ اڑے روچا قصو کارے دشتار پیرینے بی۔ واجہ نی تئی دشتاری ٹیم گوستا، تو یکے بیار۔ شما ہوں کمال کنے۔ مئے دشتاری گپ نہ گوستا، مارا شتر گراں۔ واجہ تو ہما قصہ بیار کہ تئی سرا کپتا۔ ہما کہ سرا کپتا؟ ہاں، بلے۔ چو بی یا رندے ما چو کمو شمڑا نوک بروت کتاں ہو۔ من پتا رد دا کہ برو جہلا دارا چن بیا۔ ما کہ رہ گپتاں جہلا دار چنگا، من نیم راہ رستاں تہ من ساد گون نے۔ من پر بیرو نکو کہ جند گار ما۔ ما شتاں، من گپڑے بگلے دار چے، من اے کتاں کہیر گنا داں گنداں، ہے بلاہیں دراجے مارے۔ مار سر ہونڈائیں، من گل لٹکا، من چکریں، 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 دستا دمبو من ایکو، مار مار توسگا۔ کمکے حیال کو بیگ محمد ترا ساد و گون نے، مار مزو من داراں، بد دار بڈا کتاں اتکاں لوگا۔ واجہ ما شتاں یا برے وڑا من پونے اتکا ہو، یا برے تو اجازت ہے۔ ہاں تو شتے دنگا قصو نیم ایرے من چو بے یال نا۔ وہ چشیمان بری شی لاپے در دروگاں۔ چکیں دروگ؟ واجہ، تو دے چم قصہ بے، دے چما چی بیتا؟ چمے؟ بلے من چو۔ چو بی کہ ما شتگتاں ہمے ٹیما دبیا تو برج حلیفہ اشکتا؟ ہاں واجہ۔ ہاں بلے۔ شیخ محمد و شیخ حلیفہ میں برج حلیفہ بندگ جاگہ زمین سرا مڑتگتاں۔ من بلوچی رگے مانا۔ من چارے دو براتاں مڑتگاں، بیگ محمد وڑے بکاں۔ من توکا دور کو، من جب بتلے۔ من گو سکیاں جن من مرکباں اوشتاں، وشیاں ہاتون نے براتاں بیہال بیتاں۔ سکیاں برات من مرکباں اوشتاں، وشیاں ہاتون جناں نوشاں۔ شما بڈولے پہ مڑگا۔ مردمانی فیصلہ بی۔ شیخ خلیفہ ءَ وتی برجارا شروع کو، گڑا منا گوشتے تو مئے فیصلہ کتا، تو چوکاں تو گڑا مئے ہمے کارے جمادار ئے۔ من جمادار بیتاں۔ مردماں برج حلیفہ تیار کو، تو اشکتا نیتا نا، چتو برزیں۔ یا روچے بزاں واجہ حلیفہ سرکپی سرا اوشتی کہ من چارانے بر جولیا دا دراجیا چیچکیں۔ آ بزاں چونگاں ہم مشوک نہ، ہمے کلینس کو کانا لومس چیرا کننتے۔ بلے واجہ۔ انچینے دپکاں۔ صحب 9 بجا اودے الوی داتے، 1 بجا من بنے شتاں۔ من چم چست کو چارانی گڑپ پروں چم تھا کہ چم خراب بی۔ منی قصہ وشاں، منی قصہ شتے تو۔ ما واجہ رواں۔ برے نا۔ اناں واجہ، بس نہیں۔ دے یک قصے بچتانگا۔ بس نہیں واجہ۔ تئی ہمیں یکیں گوشدار کرنا بھی تو سے دگرا گوشدار۔ مرچی مشن دو اتکگا مو قصواں گوشدار ہیں، ہوں شتاں۔ اوہ، میں گپاں کھا گوش نہ داری۔ اے موبائل گپا اے، کشا خراب ہیں۔ پاری ترا یاد ہیں ہوری بھی؟ ماشتیں گرکا ماہی گرگا۔ من بیحال تم کسگایا۔ بزاں لگوش کا آپا۔ آپا کا من وہ بیتاں یقین۔ ما یقین بیتاں، چلتے چلتے بزاں آپ ہوش۔ ہمیں مردکار کہ زمین نہ اشیا گونا ہمیں جاگہ کشگایا۔ کمیر چو چیکا موبائل، موبائل درات۔ درائے گا کو جتی رینگے۔ 3 سال بعد مردک چست کو، مردم، اے فون منی مردمی جتگا۔ گوشتی دل مراد موبائل ترا گونے۔ آئے کو دل مراد کوام؟ گوشتی فلانی، دل مراد فلانی۔ مرد آورت من دا، دنینگا بچاری شہ ہما وڑے۔ تو شہ آمو۔ توبہ، توبہ، شما کاندانی دروگ بندے وا۔ دروگا مردم مردگ پشت بندی، مرد کر دنیگا زندگیں، ناکوئی سائیں مچیے، برو جستی کن۔ تو وشر گوشے موبائل خراب ہیں۔ ارے دل مراد، آتی ناکوزت نہیں پیدا کہ شوق شوق ہیں۔ او یار، یہ ہمیں مزن لاپ چکے میں سجیں حق لاپ آیاں، کجا شوق نہ کن۔ او تو بعدیں چشمہ وشے تئی ناکو ہیں۔ یہ ناکو بدلا ما ہاتی بداشت شترا، چکاں چارتگا 10 10 کلدار داتگا۔ اڑے دلشاد، آ دل مراد مارا کندگائیں پہ۔ یہ ہمیں پنڈوک وروک چکے؟ اور بارے باہر ہیں، بیا، بیا۔ ہاں بچہ دلا، تو مارا کندگا پیچیا۔ تئی گوک بلکہ وسرا دوزیں، ما وتی وڑا کندگائیں۔ من قسم شما میں سرا کندگائے تے۔ کندگائے تاں پہ کندگائے تاں۔ چی کنے تو؟ مارا چیا کندے پہ؟ ما ترا چی کنتے نا؟ کم باتے پنڈ ور چو۔ تو شر رے، وت پتا نگندی لاپے بچے پرو ٹک ٹک ڈوب بی۔ ترا یار شرم نہ کا، مردم تی ناکوا گوشی۔ ترا شرم نہ کا، من پہ زانتی دژمنے۔ من پت کرا بلے بے من ہو، مرو حال دیاں۔ ای قبرستان مردک مرتگاں، ادرو تئی پتا کشتگاں۔ برو حال دے۔ بس شما پنڈگ ورگ بس ہاں، مئے لوگ دپا میائے۔ برو چا۔ برو اڑے یار، تئی لوگ دپا نیائے، مزانم میرے، میں امروز کٹی۔ گل محمد تو آ گئے؟ گل محمد تو؟ ہاں، ما ہاں، ہاں، بیا۔ ہمشی ہاتھ گوں تی جونے شگلا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ گل محمد تو چون ہے؟ ڈاڈ واشے برابر ہے؟ شکر ہے، بے محمد جوڑ واشے۔ الحمدللہ، شکر ہے اللہ رحمتاں۔ اللہ وش جوڑ بکن۔ بے محمد شپا ترا حیر اتکگے؟ حیر و ناحیر کجا؟ تو داشتہ یا گربگی، چوکا ترگ نہ لی۔ مرچی بیگاہ مان ترینتگی، منا زاو بلانی مان بستا، گوشی، تئی پتا میں حق وارتا، ہاں؟ من تو یکے مات لاپا لگا جتا، تو منی حقیقی براتے ہو، سمجھارے وتی چوکا، من شمے چی حق وارتا؟ میں شمے براتی گار ہوں بپدا۔ بچا دل مرا، منی برات راست گوشی۔ ناکو تی چوک وقت دروگ بندی، مرچی منا مڑتا گوں، گوشی شما ہر روکائے مئے لوگا پنڈگا۔ دلشاد دروگی چوکے نہ، گل مما، او، من دروگے نہ مناں، شریں؟ شما وم میاری گئے، او نا، من شمارا گوشگا آیاں، شریں نا؟ من تو برات ایں، او، ما زاناں تئی چوکا چہ کردارے کتا، کارے کتگے، بلے آئندگانا گندے تئی چوکا اگہ چوشیں گوہے پدا وا سمجھارے نے، او، وارتگے، وارتگے پورا آپی کچوائے۔ وتا نہ گندی پورا گوجے۔ بیگ محمد، چکانی واسطہ ناراض مبی، چک شیطان آنیگیں۔ شمئے چک و براتیا منی سر پر نوی، ہاں؟ من وتی سنگتی سیرا شتاں، اڑے منی لوگ دزاں جاہو، اشاں پہ من ہیران نیشت، دانچوب نیشت، بلیڈ نیشت، دستگ نیشت۔ شما بیاتکین و لوگ دپا حالے بگپتے کہ شمارا چون بیتا؟ شما انگا شما منا گوشے کہ شما منی برات چکے، ما اڑے دبی پرشکو اتکا، من ترا جوڑی گو یا دزمالے دا، ہاں؟ منی مرچی نیکیں نام سے چو بازار تری کہ تئی پتا چشنو آہیں۔ اے ماما تو ہوں سگان جنے، ہمے روچا ما بیمار بیتگاں، 32 ڈرپ جتا۔ تو اتکگے، تو زندگے یا مرتگے؟ تو مارا باز داتا، باندا مرو دکان تو نوکیں دزمالے کاراں دیاں، انچو شگان پگان مکن۔ تو بس کن، بس کن، وتی دپا بدار، تو چکی ئے۔ بس کن، بس کن، زبرانی لگتی لاپا، لاپ نہ ترکی۔ من سوتکگاں شمئے دزمال، نوکیں دورے مارا نندگا بلے۔ اللہ وتا سانڈے کن۔ بے ماما ناراض مبی، من تو برات ایں۔ منتی مکن، بل کرو، یہ مارو لاپ دے گا نہیں۔ منواری ہے تو۔ اللہ ورحم بکن۔ ہاں سیٹھ، بارے ورے نہ ورے کاشک مرچی۔ نقشے بٹاگی بیاراں، کدوئی بیاراں، یا پیما چکر تو کے، چکر تو کے، کاشو، کاشو، کاشو مارا دل لاپی داتا۔ میں چو مانجے نزاناں، سیٹھ ورے یا میں برواں۔ ما پاریگیں زمستانا تئی کرا نیم سیر کاشو زرتا، دانگے انگا درنگا ہاو، منی ہرچ باز من وراں۔ ترا پاریگیں ہمیں نیم سیر کاشکو زر انگا پراں ظالم تو انگا ندی ہے؟ ابا تئی ماہیگاں یاد دانگے ہنگا بچتا ہو، ہلن گڑا زرانی گرگا بیا۔ ظالم۔ ہش مزیرگی موٹ نہ، زر شمار بڈا باتاں۔ چوشیں بدکلا کبا من گرانے جننے ہو۔ بلی بلی آ، بنیکا بنیکا ہو، من دعوا نہ کتا کسانی آچیں۔ لٹا مرما واریں۔ اڑے دلشاد بھائی، سنگتی ودارا نشتے ہیں یار۔ بس تو ڈنا ودار کا، من پیداگاں۔ من ہمے کہ گانا جنگ لگا، من بننا، بلے مرچی تی بس تو بند ما کتا۔ مرچی پورے پلیجلا میں وراں، مرچی بریچ۔ بریچ پیش بدار۔ استاد، بیا تو دیر کو آ۔ بس شما دعا بی، شما دعا بی، انشاءاللہ شروع کنیں نی۔ سنگتا کمو ببخش یار، لیٹ بیتا، ما دیر بیت، ٹھیک ہے نا؟ گڑا اچو دیر، پیسرا من پرماشا بجان۔ انا، انا، پیسرا منی گپ جان۔ استاد من گپ اگر نازیں کے جان۔ سیرے و نہیں دیوانے۔ مامڑے، مامڑے، درستاں چہ پیسر من وتی پرماشا جناں۔ واہ، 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 واہ۔ قرآن بجان۔ اے پلے جلوہ مانگو من لاپ مرچی، جندم لاپا دل رچگا۔ مرچی پہ مگتے بنام بیتا۔ ہمشیں روگائیں گوں تی ٹیم بکے لاپ گوں آمکیں چوکا۔ ابا، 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 ابا۔ ہاں۔ آتی برازت کن دل مراد قسم مارا کلاک زیر گئے ہو۔ من چو پرواہ نہیں، بلے نا، بلے پرواہ نیست ہو۔ کاروان وقی کچھ وتی راہ رو۔ ابا تی بتل غلط ہیں۔ کچھ کو وقی کاروان وت رو۔ مانا یک کے دم مانگی شبریں۔ بریں۔ چوشیں وشیں بو، چوشیں ڈولداری۔ ابا، تو نہ گوشے من مہمنا کناں۔ انچیں شریں چیزا ڈولداریں نا ہر کس گندی۔ شما کماش درستاں گنترے وا، ما گوشتاں ما۔ ابا تی برات ڈگارا چو سرسبزیں میدان چپرو ڈکالا گپتا۔ انچیں خدمت کاروں۔ خدمت کار نہ دا حق جنی بیتا۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ گل محمد بیچارہ چون ہے؟ چون ہے؟ ڈڈ وشے۔ ڈڈ وشے، برابر ہے۔ گل محمد تی طبیعت مستاں گڑ چون ہے؟ برو من پھر بیانا۔ اللہ خیر۔ منی سر تری، منی پاد درہاں، منی دل درہی، من روچ برو بربا بیانا۔ بیچارہ، چونکہ تو گپ کنے گڑ ترا گوات انت ملنگا برو۔ ناکو ابا مئے دہیں، موشا کراچی ء براں۔ اے ڈاکٹر ہنگر نزاناں، ترا یا روچیں برا سازی انت نا، بلے جان ساز تو شر مست بیت دراہیں بیماری درکایاں۔ ڈھولے بیار گانا وتی جنا۔ تو بس کن تو ادا ہے نور کن بیزنجو نو ہے تو کار کن۔ فشل بھی۔ منا 10,000 کلدار بدے، منا چوک با کراچی ء وتی دراہیں ٹیسٹاں کنائیں نا، بلکہ منی دل ء وہم درے۔ منا 10,000 کلدار کجیں؟ منی لوگا 10 کلدار نے کہ من سیرے واد بزیرم، ہمشا ہوادگا بٹاں گراداں ورم، بی پی چو جہالیں۔ پائے کاش بناگی، ترا 10,000 کلدار دا دیمے۔ ابا بریں، ما تر راہا گو، ناکو دیوکے نہیں۔ انا شمارا دگہ کار و دندا نہیں، ہاں؟ آ اڑے 15 سال ساری ما دوی پنش کتا، کہ ہمکے زر منا گونا ما دیری وارتاں۔ کار و دندا یا من نہ، من چوک مال متا بازارا ڈنگی جنگے، من کو 10,000 کلدار کاراں شمار دیاں۔ اے روے کائے 10,000 کلدار بھی دیے۔ چل رے، میں کا خدا گوازینی۔ انہاں بنندے، بینک پچ بھی 10,000 برے گوں۔ ما زانتا تاو تئی پہ دیگی نہ ہے، بلے اشیا منا گرما کشاں کتواو۔ ابا۔ ہاں، من تو۔ تو سنٹ سر دیتا؟ ہاں، من تو۔ اشی۔ اے انا، اے زنوکیں دشتا گندے بازارے۔ ہاو، ہاو، اے من دیتا ہستران زمانگا۔ سنٹ سری گیا من کرا موبائل زرتا، ماہی بی گارے من نگندان من 2000 کلداری پہ۔ سوچ موبائل پگیلاں، اے سنٹ سری کو لاپ سری گا بیل۔ اول دگہ کاری پر۔ ابا، ہمے ٹچانی برکتیں تو نان کاشکی ورگائے، مرچیگیں دور جدید کاروبار ہمیشیں۔ منی سر پر نبی مگویل پگیلاں، ما رو ماگلی نہ چاراں۔ اڑے اے چکر ءَ ہیر جان کیسٹ ءَ سک وش بیتگ، زبردست بیتگ، ہیر جان ءَ چہ کتام۔ ہیر جان ءَ چہ کتام آ تو آسمی ءَ دیتا، انی محفلی ءَ برتگ ءَ نا، کجا کٹا جتگ ءَ ہو؟ مالوکاں انچو زر ریتکا، انچو زر ریتکا، گوشتی ہم اچ محفلے کنے ما آسمی ءَ کاریں۔ او آسمی، وش جان آسمی، ما آسمی محفل ءَ شتیں، آسمی ہفتگانا جا مارا واب کپتیں، واب دمان دمان محفل ختم بی۔ تو بلکہ چم نہ ششتگاں واب کپتگے وتی۔ شما یار وسرا مڑتگے شپی منی دیوانے آ، بیائے منی گوشدارگا، گڑا کیل مزاری بچار گوں۔ مارا یار بیزار، مارا تو ہما بری شانوکا گائیں۔ قسم شما کرا ازما ہچ عزت جند ونے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ وشے، برابر ٹھیک ہے؟ بیٹا ڈاکٹر وشے۔ شکر بیٹا۔ بچہ من ترا پجارگا نا تو پئے۔ من نذیراں۔ منی کرا ویٹ تو نذیر ہے۔ منی نام نذیر ہے واجہ۔ ہاں، بلے بلے۔ تو گڑا مرچی۔ واجہ تی براز اتکا من کر موبائل زرتا، نہ من زراں دا، نہ من موبائل دا۔ ما وہ غریبی مردمی ہاں۔ موبائل پگر بدے یا منی زراں۔ پتے یاستے پت کر رہے ورو۔ واجہ پت گپا نگی اچھی پراڈی۔ بچا منا برات و برازت کارا کار نہیں ہو۔ اگاں ای غلطی من چوکا بکتیں گڑ تو بیات کینے منی گورا۔ من کجا برو من موبائل منی زر۔ ارزیے بدے برو ارزیا۔ واجہ من ارزی دات نکنم، منا تی عزت دوستیں۔ ای کجا عزت زانا، ہاں؟ ما گل محمد ءَ صد رندا گوشتا چوکا سمجھاریں ہو، تئی چوک 125 نمبر والا پراڑے، بلے گل محمد ہمے گپا بد با۔ واجہ تو مسترے گل محمد۔ تو ہن چوکی ہے، گل محمد ما پہ کشگ رو دیتا، ما چا گل محمد ءَ 12 سال مستراں۔ او۔ او واجہ آ پیرے تو چو بچکائی رے۔ ما ہما انگریزانی زمانگا دبیا شتگاں ہو، سردینانی تہا وپتگاں، سردیں وارتا، اے سی و پریجانی انڈیکیشن، چی گوشنتے، ایئر کنڈیشن آن توکا بیتگاں پہ۔ گل ماما و بیماریاں کشت، برے لاپ نے، برے معدہ نے، برے سری درد کاں، پمشکا۔ بلے تئی عمر سک مزن بی منی حالا۔ منی ٹیم ءَ درچک و دار نیستاں۔ منی پتا منی کرا نام گئے کہ آ زمانگا چو لک و کائی نہ بیتا۔ بلے انچو منی حالا چو مامبرکائی گوشتے کہ تئی تاریخ پیدائش اندازہ 1922 ایں۔ ترا سک دیر ایں منی حالا۔ منا سک، منا تپیا ہوں چو عمرا نہ گپتا ہو، بلے چیزے مدت نی لاپ کم زیادہ سی۔ واجہ برات شما دوئیں نے؟ ہاو، بلے ما جد مادریں۔ واجہ میں جد مادر چیے؟ بٹ کرے ورنگوں، اڑے جد مادر گوشاں، آئی مات بزاں دگری، منی مات دگری۔ ہاو، نی سمجھا آتک۔ انچوشیں ہاو۔ بیا اڑے تو مفتا پریشانی نشتگے، نوکیں موبائل آنی مات بیتا صرف 3500۔ منا یار موبائل کار نے، سیٹھ ءَ یکے لوٹتا۔ او سیٹھ، سیٹھ، بیا موبائل والے اتکا۔ کجا اڑے موبائل؟ موبائل اشی اڑے نوکیں موبائل مارکیٹ ءَ اتکا۔ چچکی؟ اے سئے و نیمے گے۔ سئے نیمہ گران ایں۔ منا انچیں موبائلے بدے کہ ایشو لیٹ شر بی۔ لیٹ؟ من گوشیا من اندے تو اشیا بزیر۔ چی لیٹ انچو تیز، روچا تیز تریں۔ موبائل؟ اے چہ تو کیسگا کا گندگ نہ بی۔ چی قیمت چی جو کتا؟ قیمت دو نیم۔ دو نیم گران ایں، 1800 نہ دیے؟ 1800 چی لیٹ ماشاءاللہ، برو سرچ لیٹ 1800 یار، چی بی تو گپ کنے۔ وہ 2000 تو جان۔ تو چلو بزے پرواہ نہیں۔ تو نقص مل ہے۔ مرچی کے دیہاڑی بنے، 200 زرتگا، 800 پائدو رے۔ بیجان یار۔ انچو تو سوبی گرے دیر کتا۔ تو صحیح نہ ئے۔ قسم سوبی 9 بجا من پولیسا گپتا، انی جلوی داتا، چوشیں جرگ، ہم کے ایک میں نہیں۔ ترا پولیسا چیا گپتا؟ ہمیں موبائل چا تو مٹا دیما موبائل سب سے دزدگی بیتا، پولیسا اچو جاتا۔ ہمیں رنگا جتے نا۔ سے بون نہیں، پاک رانا۔ موبائل مرد سستا سود۔ مانا ترا اگا چیزی بھی منا کال کئے کاں۔ بازار مردم مچ تو کل بے اللہ، منی سرین۔ انچو مکوان، برو اسٹورا، چسپی زیر بیا من جنائیں۔ ابا ما شت نکاں، پاد گران تو برو گر بیا نا۔ ارگو کا پسا تی پسا مرگا مدیا تی چک سک موبائل با نا۔ مردما منی پسی بو، اوئے، پسا کجا بڑے ہو؟ مردکا۔ اے، رو تو رحمہ منی پسی بو۔ منی موبائل بیارو، تی پسا ببر، تی چک سک موبائل با نا۔ اے، تھرے میں پاسو۔ بھائی ما چیز کے زیادہ کال کو۔ دلشادے نہیں بھی باری چتو بیتا، کب نے۔ آگوش کی طرح دات نہ۔ نہ سڑک تگاں گاں۔ گور کپنا منی۔ ہاں۔ ابا زر بزاں ادا کلا مرچی من گپت ترا گوشت۔ شیشہ من دیوا مرچی با۔ ہاں با، ہاں با، تو چی کلونڈ گائے؟ ای قربان واتاں، ای تی ناپگیں، ناپگیں، دا کلم باردی گایا نے، روباہاں کشتا۔ من ناپگ دا چون کاں، من قسم تی زراں کلاں۔ اے زراں باگا کئے کل کاں؟ اے ناپگیں دتی کلیں۔ وقتی زمانگا میں لوگ ادا بیتگاں، تی رپتگیں ماتا تی ناپگ ہمدا کل کتا، دوشی منی وابا اتکا، اوشی برو درشاد جان ناپا روباں کشتا کلی کاں۔ چمش کم کونڈ گایتاں۔ پھو، ابا چشیں دروگ، من قرآن بگی تی زراں کلاں۔ نیک بسار باگا مردم مرچ کشی، بڈا کشی، زر کس نہ کشی۔ چرے ابا، من 1000 کلدار بدے، منی سنگتی سیری من ہاری گرے دیاں۔ منی کرا جوڑی اسپیتیں بوسکی گدھا برے وتی سنگت گورے دے۔ صحیح سنگت زانا چی بانور تو ہاری گورے دیے؟ ابا تو گپا گرگ نہ بے، ہرچ گپ تکر مانا ہا تو یک واگیں پورو نہ کنے، قسم دلچی وتارا بکوش۔ ای ننوکی زر واسطہ گری، ای لجیو نکن۔ تو منی پت ما بیتر ترا ما بہا کتگا۔ ای دور چوکاں کوئی بھروسہ نہیں، پتا بہاؤں کنا کنا شوں۔ بچہ تو منی چوک دے مڑو نہیں تا۔ ما سو بگی تی چوکا پٹگا، تی چوکا من دستا کو ٹکو ٹکو کنا۔ یا، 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 منی چوکا میار کولشی۔ داتگی من موبائلی، نہ میموری دیری، نہ چارج مان بی۔ یعنی موبائلی من داتگی دستا بکپی من چہ ٹکو ٹکو کنا۔ چکا منا کت گو موبائلاں، من نہ ہے چوکنا، یہ روچی من منا گو موبائلاں کوشاری نی۔ بجل نا، تو کماشی ما بیتنے ترا گو چکا ما پیش داشتگا بلے کماشی ہے۔ ہاں، منا چون بکنے، ما یار، منا گدے پکڑ، گدے پکڑ کشی، منا چون بکنے شیا، اللہ ما جان شیا۔ ناکو تو نرنڈانے مرچی۔ ما ہاکا نرنڈاں، ای چکا منا گو مگیلاں عذابا رسینتا۔ بلی ادا من یکی پسیبا، بلی یکی آودا من بزکا، من نزاناں چون کناں شمارا بزک کتا۔ سکیں بی گیرتے چکی ناکو، ایشا منا ہوں رد داتا، ایشا ما ہوں بگندا، ما وتی ہوں بیرے گراں۔ من کہ تو منی سرا رحم کن، من ہما پیسریگیں لٹ ورگ بستاں۔ لٹ؟ من بگندانی بس، بزاں وارتگی۔ اے سمیاں، اے چکی نبی، شمارا بزگ کتا۔ اے پس منی ہم یکی دانگا من داشتگا، چم دو پسیا۔ اے ہچ وڑا سرپد نبی۔ مرد ابو من گو مبری ادا جستیا، شبو۔ نہ من چون کناں چکا، مرچی بیا من چار حیدراں کہ گردن دیاں۔ ہچ وڑا سرپد نہ باں، ما مولانا چون کناں، ما وت بیماریں، بیمار جانیں مردمیں، مار پریشان کتا مرچی۔ ایشاں ما مولانا چون کناں، بی پی با برتا 500 سرا۔ ترا چون تی بی پی مرچی 500 سرا یلو ہیں؟ بی پی دو منی 500 سرا برتا۔ ہمیں موبائل مرچ سودا، من گوشے موبائل سوت۔ باندا تی پتا یکی ببا، منا تو ہچ تسلی نہیں، منا چون بکناں؟ چی بیتا زانا تو کوکار کتا؟ تئی میں موبائل سودا، پسے زرت شتا منی۔ کجام پس؟ کیا بو؟ تو روچی چل جاگا مرد سست کنے، من زانا کیا بو؟ من قسمی قسمی موبائل زر پر نی، ایشی زانتی پاس برگی بیتا۔ پسا برے دگی جو بیا، اگا نا ایدا کباب نہ ورے تو۔ ما سوت کگا تی کباب، ما کمینی گران وراں، ما چیزاں تی پاس کیا برتا، تی جند وامداری برتا۔ گاؤں بنت موبائل۔ گوشت پسا بجان، من روزی کا دعائی دیے۔ سیٹھ نوکیں موبائل مارکیٹ اتکا بچاری زیرے۔ منا معاف کن، من عزت داریں مردمے، منا رد مدے۔ تو اے برے کوڑے پکاں بچارے نوکیں سیٹی بزیرے۔ تو درکائے من ترا دک کناں۔ اڑے ٹاور جند مبی، ہچ جاگہ نیٹ ورک مبی، انگا نیٹ ورک کاری۔ تو شراب پسا درکائے من ترا تیلانک بدی دک کناں۔ اصل ترا زیرگی نہیں کہ ترا زار نہیں، ماشی آنلی سرا گوازینا۔ استاد، اے موبائل ہنچیں اسکرین پٹکاں کہ صرف سئے روچا زانگ بہ منا سودائی جنگی ہیں۔ یار، اے وڑیں مئے کرے اسکرین ہے جان۔ تئی کار ہیں، تو روے کائے، ما چشیں بیکاریں کار نہ کنیں۔ استاد، تو ترتیبی بکنے، وڑے بکنے، بچاری باریں۔ یار، من کر وڑ نہ بی، درا چی پارک تو۔ تو نبی من زیراں آپی شودانی باریں، زانگ بی۔ Get, get low when the whistle go. اے ڈگارا بچا، اے رتکا ماشاں بچا، گوہاراں بچا، تو کاری موٹے کہ نہیں۔ من ترا گوشاں بچکی بدار۔ بچکی بدار، بچک زر لوٹی تو ورے واس پر رو۔ ابا، ابا، اے دوست، دوست۔ کجی؟ آئی، آئی، آئی۔ اے، بگری، بگری نا، بگری شما۔ او شما مرچی منا دی، اے گمنا بگرا نا، اے منا مرچی شنگ، شنگ کنا۔ نیائے، نیائے۔ بیا مرچی مرگا من دیا تو، دوست بگرے۔ آ تو نہ گئے۔ اپیش من پوڑا مان بسا تو بھی رے۔ بلان تو بھی رے۔ دیما بھی گپت نہ کا۔ لاپ نہیں دی۔ گوشت۔ شاہ پر کی لاپ کے سگند کی نترک کی مرچی بیا۔ بیا مت بیا مرچی بیا۔ شاہ سید دانت رکھ کے۔ وہ بگڑے نا۔ تو بگڑے سوچ۔ دیکھے لاپ نام ہے نبی والا۔ او۔ بگری۔ قسم نبی تگین کو واللہ۔ او، او۔ سگندانا لگشی پور شوم میں دست تروندا۔ تو نہ گئے۔ ابا منی گوما گرگ نبی تو وڑی بکن۔ اندے وڑ پیمی نی۔ وڑی بکن منی گوما گرگ نبی۔ منی وہ سگندانی تراک کے وہ چدا گپتی کنا۔ بل دے چارے چہ بٹی ماں پر ہمیں لوگ پات کن۔ بری، نلوٹی ماں پانتے گھنٹے میں۔ سگندانی تراکیں واللہ جان چینے من جا شوما۔ ہاں بیچارہ، ہاں تو مرچا ماہیگ نیارے، ادھر نشتگے پریشان ہے، تو ماہیگ دندا بند کو۔ آ گپا یل دے سیٹھ، گلے ماہیگ با آیا، ما برباد بیتاں۔ اے بازار 4 لکھ کلدار منی پہ، حرامے یکے من کلدارے پیش نداری۔ نی من مجبوراں، دار چنا بائے کناں۔ پس چارینا۔ من ترا بیچارہ 44 رندا کو کہ ملک کا کاروبار نوی نا، تو منی گپ نہ گئے۔ شر ہے میرنگا تیشتراں بزا چارے شر ہے نا۔ سیٹھ ترا ہوں نیم کلو ماہیگ زر پہ، ندیے گو مرچی چکا شکر نے۔ او کو، آ گپانی یلو دے، زانے۔ تو نیم سیر ماہیگ کہ منا داتگا، تئی نیم سیر ماہیگ من درد نوا۔ من اے کتاں رنگا نہ، کٹتاں شتاں حرام نہ وارتاں۔ او پدا تو اے دندا جند یل داتا، اے دندا کہ تو یل داتا زر من معاف کن۔ منی بربادی بنتی نیم کلو ماہیگ بی۔ چتا اون پرا۔ او من چہ دل مراد، تو برو ڈاکٹری پما بچار، منی پاد جہاں، منی دل سسی، من سر سر نہ من چو، من بیماراں۔ ابا تو 5 منٹ صبر کن، ہنی رو ڈاکٹری کاراں، 5 منٹ صبر۔ تو سرپد بے کمو، ما ایمرجنسی کمو جائے روگا، ما ترا ڈاکٹر ہوں نا۔ نا، ڈاکٹر تو کمو بیا، گپ ٹیم میں رندا گپ بیجا، تو یبری بیا۔ تو بابا سرپد بے، منی گپ تو سرپد بے نا۔ تو بیا بیچاری۔ من اے وڑیں مریض کدی چارتا؟ ڈاکٹر پلیز۔ تو کمو بچاری بس، تو کمو بچاری، چو راہ ما اتنا تی رندا ما مجبور ہاں ڈاکٹر صاحب۔ ہاں، کماش چطور ہے؟ طبیعت چطور ہے؟ طبیعت سسیا نہیں، پاد جہاں جلد نہیں، سسیا نہ ما۔ بیچارے ڈاکٹر سچنے بجنے وڑی بکنے۔ بس سچنے جنانے۔ تئی دل کے بندے سچنا، ما سچنے جنانے۔ یہ مزنے گپے نہیں۔ رندا ما کچھ شروع ہے۔ بشہ مور بدار گوں، چی گاڑے جنت پہننے ایشو، خوش تو آورتا کہ شر زور پہ دے۔ چی رگی جند وہ پہننے رگی۔ ادے بگے، ادا، ادے بگے۔ بسترا، بسترا۔ چہ چو زور پیمت شی ٹیلا درد کش ہمتی وان نہیں، اندازہ تو بداری، بل نارمل، نارمل بداری با۔ اچھا نہ کترا نہ کشی۔ اے ٹیم پور میں وا۔ ڈاکٹر شی مگو۔ شی مگو۔ سچن مام سے جاتا۔ ہاں۔ ما رواں ڈنا کم کے انتظار کنا، بیچارے طبیعت مشکل نہیں۔ اللہ خیر کا بنا چطور بھی۔ بلے تو بچارے بارے۔ ہاں، ڈاکٹر۔ ما کمو ڈنا نشتگاں۔ دیگہ ہچ نہ کپتا ہے دمنی؟ اے نا ڈاکٹر۔ من تو کہاں نہیں مگرا؟ ہاں؟ کہاں؟ بوسا۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، بیا، بیا۔ بیچاری کھائے لوٹگیں۔ کماش چطور ہے طبیعت، چون ہے نا؟ ما کائے وراں، ما گوشتائے وراں، ما اسپت وراں، ما ٹھیکروں وراں۔ کائے وراں؟ او۔ چک تو سچے جتنی کا و اسپت لوٹگیں۔ ببل تو زانا سرپد بے؟ شریں ڈاکٹر صاحب، شما تو چی ڈاکٹر ہے؟ بس میں شمئے عادتیں وتی گپ، صرف اور صرف وتی گپا ظاہر کنے۔ دومی گا گوش نہ دارے، دومی چی گوشگائیں؟ نہ، وتی گا صرف۔ من ترا گوشگ لوٹگا اتاں کہ من ڈاکٹر، پسے ڈاکٹراں، حیوانات ڈاکٹراں۔ تو آورتا من کہ کماش لازم سیریس ہے، سچن بجاں۔ من جتا سچن، نی چیشے گوادر حلوائی دل لوٹی۔ نی گڑا دگہ ہچ نہ بی۔ ہچ چی چی؟ نی گوادر حلوا چی دل نہ لوٹی۔ بیارو بدی اس پوستا، بیارو بدی کلچکا۔ اے ملک باغا چٹ کنو چی لاپا دے۔ او۔ تو بنت کہ ہمدا چمودا چاپ دا منا کہ مو پسے گا۔ اوہو۔ تو بچاری کجام موبائل ہیں؟ واللہ چاکے یہ موبائل ہیں تو بند بیگ سسٹم درات۔ او۔ میں موبائلانی ویلیو جنت شو۔ تو بچاری کجام سیٹ یہ پدا ما اٹکنا اتنا پی ٹی اے کتگا، ہچ بند نہ باں گارنٹی۔ سک شوق ماشاءاللہ، بالکل متروشاں۔ یہ تر دوست بھی متر دیانے، پنچا تر دیانے، ایمازون موبائل ہے۔ خرابی مان نہیں، کیمرہ میمرہ اوکے، چارج تو 10 فلم بچار۔ آئے اوزان اشتا کلام جتے چیا منا رتا۔ موبائل ہے۔ ہچ ٹوٹلا مدش واسطہ۔ چاہی چونے موبائل تو بتا۔ یہ موبائل ازان چونے؟ تو میں 2000 کر لگتے نیٹ ورک نہیں آ رہی۔ آ ٹی وی کہ ما ای موبائل ادا نگورا آورتا، ادا ٹاور جند بیتے، چون نیٹ ورک کاری؟ سرے گانا چیا نہ جا؟ ای ریڈوانی دورا بنتا، آ ٹی وی موبائل گانا نہ بیتا۔ تو سر ای موبائل آرچو من کرا چی واسا زورتگا، تو چی چتو بی بی؟ من گو لیٹ پر بی۔ گو لیٹ پر نی؟ گڑا۔ گڑا ہزاری نہ دیا؟ ہزاری مزاری نی، روے برو، انی نرو مالا پرما چوٹیا کی۔ بسم اللہ، بسم اللہ۔ ای گل ماما، ای حالی تو پاکا دلا کپتگے، بیانچو، بیا۔ تو پاکا دلا کپتگے، چطوری؟ یہ دے مشین۔ اللہ، ای نحال ڈاکٹر ماتے نہ آورتا؟ اللہ۔ پادا باری جوسے چاشے نے، سفیدے۔ اللہ، پادا جوسے چاشے، پادا درد نے گر کو۔ ابھی نہیں آپ کو گپ کت نہ کھا۔ اللہ خیر کا، اللہ خیر کا۔ کی سفیدے، چاشے تی۔ نوا، اش ورگی نہیں، وا پینتی، وا پینتی۔ انچو گوارے تو، انچو گوارے۔ ڈاکٹر ماتے لوٹی ہے نا، باندا ما 10,000 چلتا وام شام کنا۔ کراچیا دیری ورو، کراچیا داؤد کے شرین پیش دار۔ اللہ رحم کن۔ انشاءاللہ۔ دلی ذات کنگو۔ اللہ۔ خدا وا رحم بکن۔ چکے دے۔ گڑا تو زر تو مارو تکر ہچ نہیں؟ من کرا نہ کو ہچ نہیں۔ 10,000 کلدار باندا وام شام کنا، منا چنایا زر نہیں۔ بری کراچیا شرین ڈاکٹر پیش دار، من زانم نہیں، چائے بھی۔ انشاءاللہ بعد برانی گڑا۔ اللہ شمارا سبز بکن۔ سنگتیا فون کن بلے ٹکٹ ٹیگی۔ شر انشاءاللہ۔ تو مغربی پدا رکن بیارو۔ اللہ ورم بکنات۔ اللہ چوکان سر ایرا بکن بول ماما ما بدے واوی دوشی واد دیتا تو پدا بیائے وہ شر۔ اے بیماریں، بیماریں مدری گڑا، مدری گڑا ناج بکن، بیماریں چو۔ او باری گڑا۔ اللہ، تو بھی بڑے منچو برو۔ انشاءاللہ۔ منچو برو، جوسے ہوں نوا۔ ہچ نوا، اے اچو، خدا ناما۔ خدا تے وتی رحمتان اران۔ برات منی یک، یکیں۔ او۔ ابا مرچی بار تو گانا سنائیں، وشیں گانا ہے۔ احمق مردی ہے تو، اڑے، اودا برات منی کراچی داخل ہیں، اسپتال ہیں، شپا منا واب نے، بارے حال چی ہیں، واجب شی گانا ہے بجان۔ احمق۔ گانا تو بجان، مزنی گلوکاری ہے نا، نام تو بدنام کتا۔ ابا، دل مراد ہیں۔ دل مراد؟ من چو دل مراد، کماش کجی؟ ناکو، تی برات مارا یل دا۔ کماش من کراچی ءَ کل کو۔ اللہ۔ مگرے، مگرے، اے دنیا کارے منچو۔ زی نرگاں چا جامنی چما زی جا دوشی من بدے وابی دی مزہ حال ہے نا۔ مزہ گل محمد تو روے پدا نیائے۔ ابا دل مراد پت کئے بیت؟ دل مراد پت منا، ما زندگاں، منچو ما زندگاں۔ ہرچی بیتا گوستا۔ دل مراد منی برازت کے حق ہے۔ منچو یہ لوگ نا منچو گوستا جدا ہے بھی۔ مگرے امپے، مگرے، مگرے۔ دنیا کار۔ اکو۔ منا تکا ابے دگہ سہارا نی۔ تو منی چوکے، تو منی جاگہ رے، تو منی چوکے، پرواہ نی۔ مرچی گل محمد شتا باندا من رواں، تو منی چوکے، او منی چوکے۔ برنے لوگا بیائے، بیائے۔ بیگا دل، بیگا دل کو۔ دل مراد جان، اے اللہ ءِ وتی امریں، اے ہدا ءِ رون ءُ موشیں۔ اگاں مرچی ترا تئی پتا یل داتا، باندا من رواں پوشی تو روئے، آدگہ روچا آدگر روتیں۔ تو منی چوکے، انچو کہ دلشاد منی چوکے، تو منی چوکے۔ منا وتی غلطی احساس بیتا۔ بچا نصیبا بشا، ما وتی براتارا مچی ہاتھ پر دات کو نکو۔ او نا کہ ما مرگ ساعت دی۔ ابا نی تئی غیرت دروازہ پچ بیت، نی تو راہ اتکگئے۔ ناکو، منی دل چون وش بیت کہ مرچی تو منا وتی چوک کت۔ من کہ ترا وتی چوک نہ کناں، ترا کئے وتی چوک کاں؟ گل محمد منی حقیقیں برات بیتا، اے دنیا پراہیں دراجیں، ترا کئے وتی جاگہ پناہ دا، ترا کئے وتی کاں؟ تو منی چوکے، انچو کہ دلشاد منی چوکیں، تو منی چوکے۔ مرچی من یا حقیقت یا درکاں شم کرا، مرکا بھروسہ نے۔ اگاں مرچی گل محمد شتا باندا ما ہوں رواں۔ منی ہردان دروگ دروگ راگ راز 20 لکھ کلدار۔ 10 منی چوکے، 10 تئی۔ اگاں چوکاں شمارا اعتراض نہیں، مسکتا من سنگتے بیتا، ہنی ہمدا ایں۔ ہاں، بند سر بازارا نشتا۔ آئی ءَ دو جنک کو ہا، اگاں شمئے ہبراں ببراں، شمارا زامات بکناں، شمارا اعتراض نہیں؟ مارا چی اعتراض؟ مارا چی اعتراض ہے؟ شما منی گپ وشے؟ وش۔ شمارا چنان سیر دیاں، بلکہ بعد ما مرتا۔ اللہ شمارا سبز و منور بکا چوکاں۔ او با۔ السلام علیکم واجہ شاہ بیگ۔ وعلیکم السلام واجہ بیگ محمد۔ واجہ شریا ڈڈے، شر ڈڈ بیتگے، شر وشے، شریا ڈڈے۔ الحمدللہ، شاہ بیگ تو چوڑے۔ جوڑے وشے بلے واجہ۔ خدا رحمت۔ ہاں۔ دگہ واجہ ہیرے؟ شریا ڈڈ بیتگے؟ شکریں تی ہمساہے، قوم، راج، چوک اولاد، ای کشے، آ کشے، درو ہیراں؟ درو شکر اللہ رحمت۔ رات را وش و ڈڈ بکن۔ اتکا واجہ، واجہ گوش ما ہیریں؟ شکر الحمدللہ۔ اللہ واجہ خیر بکنا، اللہ خیر بکنا۔ شریں تو ہمدا ایتے مطلب مرچی دی۔ او، ترا واجہ مرچی کجام گواتا آورتا؟ آپا وراں گپ جنیں۔ ہاں۔ بسم اللہ۔ مرچی من ترا بلاہیں ڈکے جناں۔ ہاں۔ گپ چو اے وڑیں کہ منا ہدایا یا چوکی داتا یا برازتکے۔ بزاں دوئیں منی چوکاں۔ ہاں۔ او ترا اللہ تبارک و تعالی جتکے جنکو داتا۔ بلے، بلے، واجہ بیگ محمد، من سمجھتا تو چیا آتکگے نی۔ حق توے۔ تو سمجھداری ہے نا؟ من گوشاں تو چوکاں، منی چوکاں، بچن وتی چوکاں، منی چوکلکاں بزیر و من شریں عزتے بدے۔ اے نہ واجہ بیگ محمد، تو چونیں گپ کنے؟ تئی عزت منی وتی عزت ایں، بلے مال و زر تو چچو بدے؟ مال من کجیں؟ اے رندا من تو براتی سودائے جنے، من ہنچو چنو بزیر۔ براتی و شر، بلے من دیوانا چی جواب بدیاں کہ واجہ بیگ محمد ءَ منا داتا چی؟ اے دیوان پیوان نہ لوٹی، انچو سادائیں سیرے کنے، من چوکان جانا شکتا کان نکاح کنے۔ بہرحال من وتی چوکان سیر کناں، ادا گانا کناں، بجانا کناں، من وتی خرچہ ترا گراں سیرے۔ اے گانا بجانا درو گناہ کاروباراں، انچو سادائیں سیرے کنے، برکتی مان بھی شتے۔ بہرحال ما 50 سور لوٹاں و سیر درائیں خرچہ۔ سور منا نی، اگاں سیر ہرچہ من خدا دوستی دا، من اترا دیاں۔ سیرا چنایا وائی نامی مان نے۔ منی گپا تو گرگا نئے، من ترا گوشاں، انچو کس پہ کسیا سہی نبی، چکاں لوگ بریں۔ نہ، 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 سیر ما ضرور کناں، سیر خرچہ ہم لوٹاں۔ تو کہ زیادہ اڑی کنے، گڑا من ترا یا دانے دیاں، 20 کلو آلو، سیرا یا جاگہ کنے منی لوگ دپا، گڑا آدنے حیرات کنی چکاں لوگ بریں۔ ما زاناں تو دیوکے نہ ئے، زیرگا من ترا زرتا، بلے منا کمو وہد مہلت بدے۔ مہلتیا ترا سجیں ماہا مہلتیں، بلے منی گپا گرے، اے رندا من تو نوکیں بدتے سازیں، یا باٹو ٹکنی کنیں۔ دگہ وڑی نے، گندے منی چک کلمانٹ مہ بیتیں نا، من ترا شریں ڈکے جتگا۔ اللہ ترا ہمے روچاں بکنا۔ ارشاد، ارشاد۔ بسم اللہ۔ ہاں ابو، آرام دے۔ جی۔ یا اپنے بہن تے دامے آرام۔ بنے، بنے، اپنے چیز بنے، آرام دے۔ آرام دے بارے۔ ہاں۔ دما بندے بنائے پری، قسمی، او مصیبت شما داماد جو۔ روتے نا۔ ہنچی شوتی روتے۔ روتے۔ بلندے، بلندے، بلندے۔ بلندے، آم کی مکنے، دپا گندارے، ہاں۔ شما کار لوٹی بلے ہو، واسطے ہاں، داری نہیں۔ بس چھٹے کار ہے۔ تو بچو کے دپی بچایا ہو، منی کرا 20 لکھ کلدا ہا، 5 لکھ ما کاشا شما سیروا کنا۔ تئی جنین، تریں، منی آپی، او چائی، نپاد کے پا بالکل، بالکل۔ تئی پیشہ تریں، تئی قومی واسطہ پتیلا آپ ماندگاں، تریں، آم کی مکنے، کار لوٹی۔ او، 20 سور گوشی بلے، من جسا جا، نسا جا، ارے جیوشی، من بخش نہ کنا، جخش نہ کنا۔ ارے، تو نا مسلمانی ہے، منی ہر جا بخش جخش ما، ہاں؟ شما میں پڑ پیتنے، چیرو کائی بھی پڑ۔ کھنے، بتا دو بھائی، پام آئے، پام آئے، پام آئے۔ ٹھیک ہے؟ 500 سرا محلو، ہو؟ ہاں۔ 500 سرا محلو پاک کر تو آدھا دور ہے۔ ارے؟ اتنے ابھی تو ابا سیکھا۔ یہ اپنے پادا ہے، وہ پادا کہیں ڈانگا سے پادا، پادا ہے، پادا ہے۔ پدے، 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 ڈانگا سپا کنے، اچھا، پدے کینسل کنے، بچتا۔ پدے۔ روگے، روگے۔ بلوے، بلوے۔ شکریہ، شکریہ، شکریہ اللہ، شکریہ۔